محاكو إلى هذا كوتشر كذا كجنا عصدنا ويسوق المستاجي ماي ماي رالله ولا رالله أنا موجيني وحنا عند كوتشر كذا كم جنا عصده ورما يا أنا موجين ده عند حلبان قلها جورتي ذا سمال لان كتر سما كوا غنا هذا العاد وفهم وياينا ويات كتير هذا مركو قدومي برنامج جديدي سك محاسوق المستاجي دون كوتشر كذا كجنا عصده ومعجزة نوع معجزة واحد لو قلت المامك وينها بنت اللام بوجوابي وحيري دقالها ضاد نوسة هنشبيسو بعد كلا ضاد واحد كقول طالع كينا كورنا بلا ضاد ما موسى خلدي يعني ماشي نبكو كجي يمين وشك شيء إنه شك شيء هذا يحي يا بعد كورنا ده سنو أوجي هاي تدخل أوجي هين لاس أنا ما أنت شك شيء هاك قبصة ما يصير هاي موسى أنا ما راح كرتي وهذا شك شيء فرت أوقفيقه وكا مركا مركز شكشوك ما دعك شكشوك ما دعك شكشوك ما دب شكشوك إنك روح ربع سو سوري شكشوك ما وريا إلى سو رياح هرجي ماها ماها رياح حرشوي ومدحوينها السومال الله رياح حرشو هاي بكون نقضي سماها سيرات رادد مستفى وحبك ما وشيء جرى وريه موسو أتنا حرشين بتكون دارتي أنا أوارم كل شيء لو تقول إزجرب بقى ما نقول دارنا عقلي أدو سومال المدحيرة هو جرنا قطع يا أنا الله سبحانه إيه أنا الله سبحانه أجنبي بيجي إيه دقيقة هاي إيش هيك أي دمي بارس أي الحين سومال لعب أرد حال كذا اللي غير موجود هاي سدي سو سي أي دي أنتو صوب باري دم بيدي يو حلا لي حد بيها وصوب باري وبالتالي سي أي دي كوفي أنا بقى يو ده يكور أخري ما حك بدي الكرتاب اللي هذا ما حك طبعا كرتاب أفرت البنكات دي أفرت كينا أفرت المحنقول هذا التشرير يرهوين والله هيو يا شو ده هذا سوق اللي جاء روري ده كأو شيء هاي سني أو وياه المحنقول حير عليه يونتو ورقة الله سوق اللي بحاجه لي أفرت كاس صدق يلا باتن وأنا حكمنا يستقالنا ونسيد دين نسيد دين نوي عرتي أفرنا نوي أرضي شن نوي بودي بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته كل من أحسن كسر هذا برنامج كنيد كذا qaybtan waxay ku kuu eegi doonaa hadalkii madaxweynaha Soomaaliland mudane Muuse Biixi Cabdi uu shalay ka sheegay shir jiraa'ido uu ku qabtay magaalada Hargeysa isagoo ay barbar taagan yihiin mas'uuliyiin kale oo Soomaaliland xilal waaweyn ka haya oo uu ka mid yahay gudoomiyaha golaha guurtida Soomaaliland Saliban Maxamuud Aadan ayaynu eegi doonaa hadalkaasi Muuse Biixi ama madaxweynaha Soomaaliland waxa uu ku sheegay qodob kale duwan oo ay ka mid tahay xaaladda laascaanood sidoo kale waxa uu ka falceliyay hadal ka soo yeeray siyaasiyiin isagoo ku sheegay inay yihiin maaragtay Ethiopian iyo Kenyan ayay noogi doonaa oo markaas uu ka hadlay arrimahaas ayaynu dul istaagi doonaa guud ahaan ba khudbada madaxweyne Muuse Biixi waxa ay la joogay saaxiibka Jaamac Galad oo bariyay ugu dambeeyay halkan aan ka soo muuqan jaac soo dhaw ma sha Allah xaqiiqad ka timid ma sha Allah waa joogay ma laascaanood dagaalka laascaanood ugu jirta ma Allah ka Allah iska joogay way jaamac soo dhaw oo ku faraxsan inaan markala noo timid bal waxaan jeclahay inaan wax ka weydiiyo madaxweyne Muuse markii labaad ayuu ka hadlay arrinta Soomaaliland markii koobaadna si official ah ayuu shir jiraa'id arrintaas ku saabsan oo kaga hadlay shirka jiraa'id waxyaabaha kaga hadlay way badnaayeen waxaan jeclahay inaan wax ka weydiiyo arrinta laascaanood markuu ka hadlay waxa uu yiri 4 qof baa lagu dilay waxa uu yiri ciidamadu amaankiina ilaalinayaan halka warran arinta angalka marka laga eego qaabka uga hadlay dhacdada laascaanood sidoo arkayse bismillaahir rahmaanir rahiim wa salaamu alaykum dhanba umada Soomaaliyeed meel kasta ay joogaan waxaan leeyahay salaamu alayhi wa alaykum een nuro wa sah Muuse Biixi Cabdi xildiid ina xildiid Soomaahan ha Muuse Biixi Cabdi xildiid ha markii uu ka hadlay yaani horta shirka jiraa'id oo dhan mid wax ku hadlaynayo umbu ahaa mid wax ku hagaajinayo totally ba Muuse ahayn hadal jeeda يعني شير الجرائد أو هو أها إن أي كم موقتهم دجال إيو هينفيد إيو هيف إيو إن ده واحد ماشى هذا مشكلة يعني ها واحد ماشى باللوتش ده حل هذا وحسك عليه سي إيو حل هذا وحسك عليه نباشر مركب يعني مدحوينها بالشدة سجى ومدحوينها وياها ده حد هذا مركب بكتشلو سجى سيستم كيسة لقى عبانا إيو مدحوينها الديمقراطية أنا وشجعنا إيو ولا صوت دورتي وها qiimaha ugu badan ku bixiya sidii uu xal uga gaari lahaa een waliba xal wanaagsan uga gaari lahaa meesha een xisadu ay ka aloosan tahay laakiin isagu taa bedelkeeda wixii lagu yaqaanay iyo maxaa ku yahay wixii laga filayay umbu sameeyay laakiin waxa nasiib darro ahayd Saliban inuu isna ku garabsiiyay
ماشي وكان قبلنا لها يعني إن لو سأجيب بنا ها أنت وجيب بنا وأن لقي سوينين سو هيات ما ضح بنان مسؤول وأوليده قلها جورت للسومال اللي أنا ليده إنه ويا لينتي يقضينتي وما ركتاي تو لوجا بحنا وس السمايننا وكرة عي موسى محمد قلها تو دارين تديك شعب كلاس عانود هي أفلقة دين تدد عن هبا يراتيه وحن ما ركتي إن dibo ho ay ka geysteen iyo wax maareeyay ay ka sameeyeen midna ay sa jirin uu isna ku raacay dad intee marka tashadeen xumaan ku tashaday umba meesha soo istaagay man ay matalan di maxaan ku leeyahay magaca ay wataan iyo masuuliyadda ay xambaarsan yihiin magaca Soomaaliland ay wateen iyaga madax ka soo daha ma aha dadkeedii marka loo fiirinayo Soomaaliland fiiri Soomaaliland dal nabad iyo wanaag iyo Soomaalinimo lagu bartay baa ahay madaxdu hore u soo gaaminay madaxweyne ka soo ma ma ha laakiin haddii waa aafadu waxay ka taagantay soo inta uma madaxweynimada Muuse way Muuse ama madaxweynaha Soomaaliland mudan Muuse Biixi waxa uu ka hadlay waxa kamid aha laascaanood 40 qof baa lagu dilay 30 iyo dhowr kamid kiisaskoodi waa baxayna iyaga oo waa la soo qabtay buu yiri خلاص عنا نوحي الناشة جم بقول إياه لبعض تنقف إنه هذا هو وجود به إنت هذا إذا ما تدري بقول يسقى عليه تنقف بقول يسقى عليه تنقف ما بقول إياه لبعض توي مد سقى كم ده والله لا لي عديدش بقول إياه سقى عليه تنقفنا يا ولا لا يا ولا لا يا عديدش هذا هو وجود به سوق بنكرت ترى ده سوى حتى سوسو ده دوما دموسى هوي وقيب كم ده ظلمك مرك أنت كبرتو أتدهدو هذا محام كل هذا أفكو أنت كل إكاظه وحول بواحد مودي إن أد ما ركتايته يعني حراتي كرتو إنه يلي هذا مركز دت كيل الدلي فرت نقف بعد الدلي أو أنت كلا سديت تنقف أو كلامه وماشى كبحيه وكبر كي سلوينك كي وح وحونا أهين اسمودك قف كنا وحونا أهين هدو اسمود وحوي هاي بقولو رتاب أدي وحال الوقت هاي دي هو ذا ذو بينك وشيك تالي تبرت هذا رونك وشيك تا موسى رق اسمينا أركن، ولي رق اسمينا أرك، يا ولي رق اسمينا أرك موسى، هاد كله كده ورالو، يا هاد كله كده، يعني هبلغن كيسة إيه قاب كيسة إيه كبر كإيه سلام معركة إسقر بعين كيسة مركات فيه، مدحونه يا سما، يا مدحونه حتى ما مدحونه حصل شيء أخوان مدحونه سما، أي، سكر أفرج أتاك زعتر كتير هذا الشغل، يا تمايا ما دلت حارة سو الظلم أنت هلا اسمينا يا. qofkii xasan sheekh markaa duu dagaal ku jiro balaayo la dagaalamaya kan waa dadkiisii uu lahaa madaxweyne aanu ahay Soomaali garab intuu dilay oo isagu gacantisa ku dilay oo burburiyay oo baabiiyay oo wax kasta oo gunnimo ah kula dhaqmay yu hadana markay ka dhidhiyeen dhibaatadii yu wuxuu yiri kama hadli kartaan oo kama dhidhiyi kartaan reelaas aanood wax kale umayna dhibinayne waxay u dhimanayeen say u dhihi kartaan waa la dilay inta aan u dhimanayeen ana qofkii dhawaan la dilay walaa isleeyay waddii weesana waddii la dilay markii dambana waxa loo soo qaatay BM baa la dhex dhigtay laascaano BM qabaal saaran BM kuna waa baalkan dowlad weeye meelaha fog ku dhaca haye soo arag gabadha yar yar oo lagu caayirsanayo si kaawe iyo maxaa ku leeyahay suuq lagu caayirsanayo walaa military xasiyad barabash lagu urday tiray ka dagaalamaya soo arag garan marka dhibka wuxuu yahay Muuse de waa Muuse uun موسى عدي كهوري ما تبع عدو بقية قانا عرقتي سعيدين دي ده عدو بقية قانا وحول بعدو بقية قانا وحا سيدا بقية جامع أفرطن قف بقول يا سيالي يتوان قف ترق سوده وما وانو كبير هو محاك بدلي كرتابة اللي هذا محاك قبان كرتاب أفرطن بانكات دلي أفرطن كينا أفرطن محاك قول هذا تشرير يرحان وينه الله هيو يا شو ده هدا سوق اللي جاء روري ده كأو شيء هاي سيء سني أو وياه محاك ولا حير عليه يونتو ورقة الله سوق اللي بحاجة ولا أفرتن كاس صدق يلا باتن وأنا حكمنا يستقالنا ونسيد دين سيدنا نوي عرتي أفرنا نوي أرضي شن نوي بودي قرمون نقد يسوق مركز سي اي دي دمي بارستي ده حبيبي سؤال لا بعد أرد حال كذا اللي غير موجود هاي سيدي سو سي اي دي أنتو صوب باري دم بيدي يو حلا لي حد بها وصوب باري وبتلي سي اي دي وكوفي أنا بقى يو طيب كور أخري ما هيسوي شقق وقعد هي نين عري يعني لقبتي يعني نين بودي هاي أنا كل شو كله ما هي شكا ما كم هذه ما هي قبنا يا سي اي دي ما هي قبنا يا بوليس كي محوق قبنا يا يعني موسى وحوي
ومعجزة نوع معجزة واحد لو قلت المامي كارو وينها بنت اللام بوي جوابي وحيوري دقال هداد نوغوش هان شبيسو بعد كلا هداد واحد كاكورتا دار كينا كورنا بلا هداد ما موسو أخل دين يعني بياشا ديبكو كاقي يميد واجك تشيقى إنو تشيقى آذي أحي يا ديبكو ماشو بعد كورتا دي سنو أوقي هاي تدكو لو أوقي هين لاس حانو أدمان تشيقى كقبسطة يا تشيقى كقبسطة حبي يسقروا كآبين ماشي سوما هين مرتي وجوه ريسي وجرادي لربهن تمشي كوشين سو شيك شيكا ماينا هين نك ما جرادا دب كابور يا ما جرادا دب كابور هدمي كلن كوضام بابا دباتو كده على سوما هاي وما ده سيدي ما ده حلو جت تاجنا عر هلا عر شوب لها عر شا لو لورها أم بي أنت بحب شيك شيكا تجين كلن كودي وما دي ما ده عقادة أنا هذا مصطفى وحتري يوم حان كده هلاي تو يعيد أساس يا شمتنا ما ده هيو لكن إنا كولمان أو إس أركان أو يسوي مادن شعبك مش دكان كلن جرادة يكبر أربعة ملا ها ها صوبت أو وين نفسنا لا عين جرو هذا كشر لاين حد على يا جرو ملوان تجرو ويا معول هذا يهرجيس واسو ميد لاس عنود بدنا وين أقوم هيو أيه أوكا جرو وين أقوم هاي سلام وما صنده هاي أركتدن تشي على قبة وانكبت بينا وحنجعل هاي كام عنا حكاوي دي هذا الكمل حوينا أنا صيدا بس هذا وحيابها وكهله وح كم ذا حيوري لبدا الدول دول أندرس كان هاي كينيا إثيوبيا ضد كأف سوماليا كهاد اللي حقه هذا كسو هذا اللي يفارع معلن وكم دي هاي هم هاي قب صلاح حمرك يودي دنا تشي موي كذا حمرك الله تشي أه ده لكن ضد كسو هذا اللي يفارع كهاد اللي يجري أنا ونا تشي هذا وح كهاد ليه سلطان كين الدولنا رفلة يو شيء أو ما ركتي ويجي عروه الله كاسو كان يا وي ومو يري هو ديغا سو تيلي يري ترى وراك سبو كوتيلي ها وحقول تيلي انه عرر الله ايو بس اسو كوتيلي اذا سو كوتيلي لا بيقولوا اسكا دحين سو وفرح سو وفرح ما ورك موسان كغرني واي ما ورك ما ورك غري ودي سنيني لكن ورك موسان كغرني واي او حانود قولاهي فارح معلن يو دادكالو تشكتشيغة جوغة اما ادو ايتوبية جوغة ايو يولي دولة دان درس كانناهي هنغا قبصدان يا كان يو ايتوبية سواش او رسو عوي سومالي لان يا كان يو درس به ها سومالي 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 ما سومالي لان مرقى تاني سومالي هاي الاسم موس موقت سومالي انا يمالي سومالي لان بان هاي سمال لانت وشاجنا يو. أبو واحد دوني بحنا قطين لا دولت بيرنجا قبصرة. ده كان سمالي. ها ودرس واي ها. سمال لانت لا أبو سمال. يلا سمال يا بنت. ها يلا سمال يدو. تما موسى وقلبته وقية هي. بركو إيشان شام هي وقوني. لكن مك كلا عادية. وقية هي حقيقة هي واقع ولا صعدة. إيه. وواحد دمارك تاي تقول لك اللي اللي حنا يو. ما ها إسمه وقية هي إن مارتي سمال لان أي سنة هين دل. إيه. يو دولت ما رح بنا. إن أي سنة إسمه وقية هي. إن محنكو إلى هذا يتو أدون كده وقية هي. مهمة دمارك وحيت هي. موسى حقه وشيء ذي وي. مارك أولي هي دولتها درس كا. سو حياة كي مثارت. ده وقيم ده. حرشين بوكيم حرشين ما وانا إثيوبيانوي يا وانا إثيوبيانوي سومالي لان وحكة جلي مصبيه هبيراته متشرت وانا إثيوبيان حرشين بوكيم حرشنته حرشنته كتالا كام أبو كر يهال كاس مدحوينا مصبيه مصبيه عبدي بحر مدحوينا كوياهي إن بياشا ميت كم إذا بيلا حد جن مجال له هرجيسة أي إسكو بيل يهينو إسكو قل يهين لكن هرجيسة إيو سومالي لأن هل تاكي أكمل دكنا بياش قويس كي شوف هذا يسوي كسر كذي هرك يسوي كدهش هدي يسوي نسومالي لأن در معها مصطفى نسوم محمد كده هذا يتو سقي مصطفى وأوسمين يهين إيو فارح معلن سومالي لأن وأوسمين يهين هدي لكن هاي بلقون نقول إيو سومالي لأن هاي هدي بلقون نقول إيو وهاوي ده مصطفى نبوح هاي بكون نقول إياه
وهاويهاي كلاس عنو شوي سكوهاي بنقولني يا فارح معلنا كلاس عنو شوي سكوهاي بنقولني يا وهادي هاي بلقون نقولني يضل وكا واحد ديدي يا إن فارح معلنا كلاس عنو تجو ودولة جبلة الله قد يس ومدحوينه إنه كان نقضه واحد ديدي هاي مشي لها كوا كان يكسر الله يوشى وفارح معلنا كوا يتبي كسر الله وقام مصطفى مصطفى عكشروي واحد يتبي كسر الله نفتي وكان موسى هاي وكا وهاك أدي يا دوما صنطي أفكو كب فيري وكل علاية هينو لهم مصطفى يا فارح معلي إنه سأوشى معه كمان دار. شكشكة صوت ده كله سوق كمان شري ما هين. حمالي هرجيسة. إيه. وجن شري. ما له بس هو أفر كوا قاري. إيه. واحد شكشكة الله يسوع. سوق ما هين لكن كوي كوري. ده ها هي وسكمد أموي. إيه. شكشكة سيدا ده بقى. وحبا كمان. وح الله عليه واحد شكشكة فيري شكشكة. نيك كود دولان كوا هرجيسة محوها. سلطان وبر سوما هين. سلطان كوجن شكشكة كلها. سيلاني يوم حان كل هذا يوم عملوا السومالي لأن ملاحظة إنه حيسوق قبنيين حماليين تيسوق قبنيين كرتى أكون ده هم ورنا ما كان ماشي يلا إن ماشي تشوفه إن هدا أنا وانا يدين سوق قبنيين أو أملي عسكر كاشن هنا حان كل هذا إن ما كان ماشي دافي ما يصير هاي موسى لما راح كرتى وهذا تشجع فرت أوقفيه قو وكا مركا تشجعه كم دعه تشجعه كم دعه تشجعه ما تشجعه إنك أنا وحور ربع سوق سوري تشجعه ما باشن حقيق له هدي موقت هلا من حفار على المتاسو بنالي سنو ها فيري ماشن هدي سو مع النمر اللي جود دايو وقالت فيري موسى شيدان كان مربو أركر هير دارو اللي هذا مربو أركر ما هذا من سنتا سنة ما سيد هايوي هاي فيري وسيد أروح أسمع من سنية أنا من سنة هذا بحكي أبو سيارية أنا كل شيء جي فيري هير دارو اللي هذا مربو أركر شيدان كان مربو أركر هذا الميكروفون زو استاغو ابيين بان اريين جيري يو اوغين بان عارسين جيري يو ما دد دنتي وا هورا 500 سنه كو هور قار كو دنتي سيد كو جيرو يو خبالها كلا سو بخي ما حاشي جاني يا الله ونحرسته سياد بره سو قبره كلا سو بخي مي ارده اول وادن بورسانينا ايو موسى هي اوكا marka eg dibka jira wuxuu yahay farax maalin daarood buu yaqaana wiki la yahdo aan ajirna daarood buu yaqaana denina daarood buu yaqaanaa intaas isku qaaday arada dadkan uu isagu xukumeeyay madaxweynaha uu ahaa ee dadkii uu masuulka ka ahaa ee uuna koronto siinaynin ee uuna biyo siinaynin ee uuna daawo siinaynin ee uuna waxbarasho siinaynin ee haba yaraatay wax uu qabtay ayse jirin oo irbad dhexda ka buleesha uuse u gelinin dun markay carodeenna maxad carodeen buu ku laayay kuwi ka hadlayna waxa uu maxaa uga hadashay reer baatiyuna hadaan idin baabeeynaa Itoobiya ka yeeso duula wa dulmi wa nooc dulmi way adoo marka daalimtahay ina dulmigaaga geeda iskuwaab iyo maxaan ku ilaahday een waxaan jirin galgalasho kama saareyso maxamed xaashi gaani waa dhintay mustafa waa maxaan ku ilaahday waa ninka Itoobiyaan ka ah Itoobiya een u jooga deegaanka Soomaalida faarax macallin waa nin Kenyaatiya asaga iyo reelaas aanood bay ishayay war dadka dulmiga ka daahdi la yiraahdo ma aha yaani ma aha in reer loo jeedo isagu markii ba xagga kale u gudeeya سياد برو قبل يقول دعي ما هاش قال لي بقول دعي ما هم كل هذا مصطفى يو إن هو مكرة يو يجينا ولا أري وح ماشي يالينا ما هين سل ما هم كل هذا كوتشر كذا كجنا عصدنا ويسوق المستاجي ما رالله ولا رالله أنا قمو جيني إنت عند كوتشر كذا كم كنا عصدنا ورما يا أنا قمو جيني إنت حل دبان قلها جورتي ذا سمالن كتر سما كوا غنا هذا العدد وفهم وياينا ويات كتير هذا marku gudoomiyaha baarlamaanka diiday isaga maxaa soo garab istaajiyay duun shirkiisa ka garaacsan
باش اللوغو هنشوف يرلاس عام فيري دموس وانا لابس استاجن وقتها مركو سوق استاجي سوق قرب استاجي قلت لك استبعها وري واحد شيء سشيء هو شغله وضع إنه ده هيد موت واحد لون سوق أو كرب سوق قدميه ما هين قدميه قلها وكيله الشعب هذا معرف كم دية آه ودنا بكم دية سو هاي سوق قدميه ما مو سواي ما كل مية محمد جاب أهل كي محوها سليمان محمد هو كل مية معها ما هو قدميه قلت له هذا لكن حزبك ترزي كم ترزنا ولا جيب هو تشوفه بحزب ما ولا جيب حزب ما جيب حزب يسأسد مو داعي اي حزب يسأسد مو داعي هلا لكن كون هذا معركه كم ترسم ها كان انه سو قرب استاغي اهد لا قولياشي دولته مغعود لو هاد لهي موقته صدح دي قول اي دولته ليل ان ان قول امتلهي لبا غرمي سلا دراد نيتشكيس كغن عسنيا وحو اكو قادانيو اه ماشي سو استاغي ما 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 اورن كرو وارون انا كرو وادتكيسي لكن هذا انا وكلمتاس هذا أول كذا ما حا سوي استاجي مش وحاسوي استاجي وقول تي تلك وقصو استاجي واحد دبان قلها قرتي ده دكان كيسي ما ورا دمي هسيب أشوفه إيه وكسا هذا ما زال داي سكوت صد دوب هذا الكلام مدحوين مصبيحي منو هاللي منو ساجي ما مدحوين ومركي هرب إنه وحاجاتي وهم تلقيهم بقى سيد هذا بقى مدحوين مصبيحي عبدي وح إنه حاجاتي وهم بتلقيهم بقى أصلاً بقى فيري عريا تشوك دحوي هرجي سو دليا بورمو دليا كبيلي بو دليا دلو دليا برعو دليا وحوي وانن وارن من ديغل الاردهي عقل ان وحل الدلم مو يعني عقل كان ملها واي سؤال انت ام بونا انت مهمتي سو انت انت ام بونا ماشي اسويت انان واحد دلي انان واحد ديلو حديث اللي يلي واي إنه دست تسوم بقى وسوق بقى يعني برامج كده على سؤال شو ضم مسجّم عن كويديني وحوي نين اللي جرادو أبوان حسن ويرسمه أيه وحوش يعني كلمة وفيسبوك سكس آخر وأهيد وأنا من سنة هاي قديد سومالي يقول نسيت أكتر لكن سومالي وحي أي سومالي كدي دي إن أي شعب يدري ديدنا سومالي لأن ماذا أن كوكان عسناين أي كوكان عتلاهذو أرين داس وايلا قالوا عنده. سومالي لان دو مولى ذهاي. اللي واحد يدين السومالي كم ذا تسومالي لغوير. واحد السومالي لان بنا. خلال أسعار هذي ما أنت يدين هين إن سومالي لان لغوير. هنا كوك خصب تدو مولى. أرتا وحن شعلان لها أنا وحكر سعره. أبو ماس ورسم أبو مهسين هاي. جودهان ولا لها بيش إسا وحده لها. أرتا بالسومالي لان يسق كلا سعره. سومالي لان ومامول لوذالي يحي اين تهي الا وذايشو اساقنا وبالك من البلا سومالي لا وذا ربيلين بلا لكن قارود يا ما يسيد واحد دوران هذا هو سي غود بان واحد لاينا بوقتها باش اساق وبال شرف له وناكسن وقيمه له ودد كدعله اي كجيران كورنيل احمد ميره او سراكيشي اس ان ام ومارته رج وعد عدا يا حالي هدلي رج بدن با حالي هدلي dibka ay beesha isaaq dhexdeeda ku qabto maamulka Soomaaliland cid ku qabtay ma jirto uu dilay uu xiray uu dhacay wax walba ku sameeyay Soomaaliga tani waxay muujinaysaa marka wili hadana qaar waxa jira markii laga hadlo maamulka markii laga hadlo mooday meesha walaal kala saara oo maamulka iyo horta beesha way kala saaran yihiin waxa laga hadlaya waa maamul okay markii maamulka dhibaatooyinkiisa laga hadlayo ma aha in beel horta weerar lagu yahay وأنا أجنا هاي أم موسى سج إيو أنت أو دراي أم باب يسمعنا أو أولن تاي إل مارك تاي كوشة قايستان سير أدراد ده ده كه كو الله يسنينا موسى وحكي شيء جيسة يا ما ملكم إن وحلاج شيء هو هرت موسى ينلو الله يسنين واحد نبقى أو ولا لها سمعلي هذا كله ده هي الله ما ترى ما ملك حماد بعد ده كيسكو دراي أوكي سؤال شيء ده إنه هذا الله قاركوت كو هذلو حماد موسى كينيسة سمعت كلام. سببته أموس قف وين أقول له ما أهم وقتي. قف بركو وين أقول له يحتاج لغير الجيو. أم بوقتي وحير الحير ياي. أوكي. أشة هذا الك. أبغى ما أرسم واسح ورودي. كل يوم كوتشر وكل ما هالسنة هاي. وكل ما هالسنة هاي. كل جماعة جودهان بيلها إساب أوردن يا وحجرت كودا. يا كل ما هالسنة إن أي موقف عتك قاتين وسلاطين تودون أي ميل استعجل. سمعت كلام. والبهانته وحوي. سمعلي تاريخ لا إله إنما كحرقيو. نمن ملح اللي جاي يستعيكروا، أما حتى اللوها وانكروا،
معها رمبا في عن وقتها رج جونا أنا أركا وأنا وكل موسى بيحرق اسمينا أركن موسى ولي حرق اسمينا أرك ولي دارسين هو قمون يستين مت الله لي يقف كي محنكو لا يده هذا إن السيدنا ديشنا وحوي دبنه وقرينا يا وحور ربع إن لقنين الله عمره ربع وحوي لكن مركا حرق اس أركان مركا سود دقيا لا حرق اس أركان حرقنا وحالة وقتها يعني قرأت ويلوار بحدا كهر حلي نكي سومالي قد بدنا إنه أحابان أمالينا إياه هاي وقت سياس للرؤى ومدحوينة هاي وقت وكادي عقلي بان شيرين ولا اللي هدي عقلي شيرين وحن مرد عيانا مركات كبيرتو وحن مرد كبير بقى أبا وقادي موسى وحكا لكو ما شيرين كبير بقى كو شيرين موسى نبكلا يبلايا كلام موضو حقا رير كان وكو شيقا يدارو نعيب كامر والبولي قبورها نكلا صباحا هيا تا أول هربا ويسكوتي لكن هذا كبير بقى أودير كبير بقى هذا أودير ولنا رج اسمينا أركين قراد فارح ويلوال يا هذا كهر دي عمدن قلبتك يكا علم واللين شري موقت بيال أبسما اللي هذا وحوقها قراد سي والبو مركا يودتك وبهدري شري سي كستو أو قابدران أو حن يودق بشري oo nin de ilaahay geesinimo iyo deeqsinimo iyo hanti iyo dagaal yahanimo iyo wax isugu daray buu ahaa dadkii markuu gumeeyay oo hoosiisa wada keenay maalinkii damaan baa wiil yar ku soo baxay oo weli baa jifay yihiin isaga kiiba de markii dambe iyey wax walba isla mareen sawaal garan maalinkii damaan raago ugaas baa kaga takhalusay Soomaa ahayn waayay hay marka ay wiilkii markii rag badan ay soo arkeen eray baa laga guntay rag wax walba rag hooyadiina u hayay buu nin inta soo kaxay hooyada fuul ari buu walaal wuxuu ku dhaamay waayay buu iyo bari ha rag hooyadiina u hayay walaal wuxuu ku dhaamo waan waayay buu Muuse marka nin taariikh yaqaanama wani aradu hoggaamiso aradu haday ku hoggaamiso waa dibkeeda xoga hadaad afar gaari oo maxaan ku ilaahday to een siyaad baray uu ka cararay aad isdaba dhigato oo maxaa u dhaqriyi dheera aad dhuntooda aragto oo afar xabo la jiidahayaan aad aragto hawsan oo meel laba gaari aan meel laba gaari iyo dhowr gaari oo Djibouti laga keenay oo iyagiina haa ku ilaahday wax ii meelay xaalkooda ogeyay Djibouti la soo mariyay Soomaaliya ayaa soo gaartay Djibouti wax ma siinina markuu xoogaa isku aadiyay moogta hay oo qayb uu siyaad rii wax siyaad rii bay ku gaaray laatan ma dhanay soo gaaray kuwa waxa uu tukan ra keenayna haduu wanaaga ka xig waayo hal gaariya oo dambe hal gaariya oo wadaraas maraya ma jiro hal gaari oo tignika oo Soomaaliland leeyahay ya dib ugu noqonay Hargeysa hadii yani wanaag laga raaci waayo oo hawsha la xalin waayo oo ya de ku dibtay isaga oo bursaday laas xaal uu soo laga bursanay ma sadaa ma wali rag baan la is arkin wali rag markay is arkaan weeye kala haajo kala haajo qaataane adi laftaa waxaan leeyahay aradi muuse hoggaamisa jeegay ma walaa aradi anigu wanaagiisoo maanka talinaya tabarta waxaan leeyahay rag kibirka waa lagu ku faakaa looga inaad gafuur ka taagto oo nin kula mida oodan waxba dheereyn maalin walba aad u hanjabto oo u digdigleyso oo maalin walba aad u qamoonyeysan oo maxaan kula sida aad dadka liqi aan aad soo istaagto aad farta u gelgisho wax la qaadan kara ma ilaahay baa leh ma leh maalin walba itan soo istaago hadii la caayo ama la aflagaadeeyo ama aad ku wi dhintay iyada oo qabiil loola jeedo in shakhsi loola jeedin Soomaali way isugu dhishay Soomaali way isugu dhishay way isugu dubatay dagaalkii mariyay alool wixii kala gaaray resumale ana ma baash isa ku xikala gaaray cid kala gaaray ma jirto hawiye wixii kala gaaray warkiisa daa daarood kisbaayo wixii ku kala gaaray yaani beerka is kala baxeen dadku wax in hadal haysaahina ma jirto sax cid hadal haysaahina ma jirto bog cusub baa laga furtay kaliya bog cusub waa lagu dhaqmo inta dibadda hadda biyo soo noqonay dadkii dhinta aad buu maatsan yahay saaxiibkay jaamac xasan abdullah ayuu ahaa jaamac galad inta aan ku soo gabagabeeyo qodobkan kaga hadlaynay khudbadii madaxweynaha Soomaaliland mudane Muuse Biixi Cabdi uu dhawaan kaga hadlay xaaladda laascaanood iyo waliba siyaasiyiin uu sheegay inay ka hadleen arintaas intaan mar kale kulmi doono nabadgelyo.